اے جناب، ہن اساں اج اپنی منزل پر پہنچی آئے ہاں کہ اس سائیڈوں جڑا نا اساں جڑا گیٹ سی نا رٹھوعہ ہریام برج نا، اتھوں اساں سٹارٹ کیتا سی نویں چنگی کولوں، اور جناب اساں اسلام گڑھ پہنچی آئے ہاں۔ ٹھیک ہے، اور اتھوں تساں کی ویو کرواساں کہ کس طرح ٹرن ہوئے کرساں اساں پلے آلے پاسے جانے واسطے پلائی موڑ توں۔ اے تکی سکنے ہو تساں، اے رستہ وا جناب، اے سامنے تساں کی بورڈ نظر آئی رہیا ہوسی اپر۔ اے رستہ جناب جانا وے اسلام گڑھ رٹھوعہ ہریام برج آلی سائیڈ پر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ پارٹ 4 وچ میں تساں کی ویلکم آخنا واں، اور اج آلا جڑا پارٹ ہے، او فائنل پارٹ ہے۔ اج جناب اساں انشاءاللہ اپنی منزل پر پہنچی جاساں۔ تے اج جناب اگین اساں سٹارٹ کرساں جتھوں نیو سٹی نا اسلام گڑھ نا جڑا گیٹ ہے، اتھوں کنی کے تے جڑی مین انٹرنس ہے اسلام گڑھ آلی سائیڈ اپروں پلے نی اتھے تکر۔ تے تساں کی جناب اے سارا میں ویو اس وجہ تو کروایا کہ جس لے اساں نا برج جڑا نا او مکمل ہوئی جاسی، تے اے جتنے وی ایریا تساں تکے نا انہاں چواں پارٹ اچ، اے سارے جڑے نا اتھوں اگر تساں کوئی سپیشل کم ہے تاں تساں جاسو، ویسے نارمل جڑا نا اے سارا ایریا جڑا او نکلی جاسی۔ تے اچھو جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا فائنل پارٹ۔ اے جناب، ہن اساں پہنچی آئے ہاں اسلام گڑھ۔ سامنے تکو منگلا ڈیم ہاؤسنگ اتھارٹی، اسلام گڑھ نی جڑی نیو سٹی ہے نا، اے اس نا گیٹ سی۔ ہن اس تو اگے جناب اچھسی کلیال بینسی۔ اے کلیال بینسی نی جڑی اترائی ہے، اور اتھا ایک نا جمپ ہونا سی، بڑا عرصہ او جمپ رہیا ہوا ہے، لیکن ہن بھلا ہوا ہے کسا نا کہ کسے کو خیال آیا، کوئی گزریا ہوا، کسے جمپ شمپ لگا لگنا، تے ایسے کا جمپ ہونا سی۔ اے نشان سی نظر آیا۔ اجے بھی اس کی فل اپ نہیں کیتا، لیکن ہے کہ او جڑیاں اٹھیاں لگیاں سن، او پٹی چھوڑیاں نے کہ ہن جناب تساں اتھوں نان سٹاپ جائی سکنے ہو۔ جانے تے اترائی ہونی ہے، بریک لائی سکنے ہو تساں، لیکن واپسی پر نا مشکل ہونا ہے کہ چڑھائی ہونی ہے، تاں مشکل ہوئی جانا۔ اے سامنے تساں تکنے پیا جناب، سیاکھ میرپور نی گڈی جائی رہی ہے، نان سٹاپ جناب جائی رہی ہے، تکو بغیر بریکاں تو۔ فائنلی اساں پہنچی آئے ہاں حیدرآباد۔ اتھے نا بہوں فیمس مدرسہ ہے حافظ ساقی صاحب نا۔ اے سامنے تساں کی جامع مسجد نظر آئی رہی ہے۔ بڑا ڈیسنٹ اس نا سٹائل بنایا نے، اور اس نی جڑی بیسمنٹ ہے نا، اس نے جنازہ گاہ بھی ہے۔ اے سامنے تساں تکنے پیو، اس نے اندر جنازہ گاہ بھی ہے۔ اور اگلے موڑے پر نا جڑا حافظ ساقی صاحب نا جڑا میں مدرسہ دسیا نا، او بھی تساں کی دساں۔ اس تو اگے ہن جڑا نا اچھسی ساڑی لاسٹ منزل، پلائی موڑ، اور اتھوں پلائی موڑ اچ جناب نا ٹرن ہے۔ اے تکی سکنے ہو، اے حافظ ساقی صاحب نا مدرسہ ہے۔ اس تو اگے جناب نا اتھے اے سامنے تساں تکنے پیو اسلام گڑھ ویلفیئر ٹرسٹ، اور اے جناب ہن اگے اچھسی ڈگری کالج ہے جڑا اسلام گڑھ نا۔ اے سامنے جڑی تساں کی چاردیواری نظر اچھنی پی ہے نا، اے جناب ڈگری کالج نی باؤنڈری وال ہے، اور اے جناب اگے مین جڑا نا گیٹ ہے۔ اے تکو۔ اے جناب، ہن اساں اج اپنی منزل پر پہنچی آئے ہاں کہ اس سائیڈوں جڑا نا اساں جڑا گیٹ سی نا رٹھوعہ ہریام برج نا، اتھوں اساں سٹارٹ کیتا سی نویں چنگی کولوں، اور جناب اساں اسلام گڑھ پہنچی آئے ہاں۔ ٹھیک ہے، اور اتھوں تساں کی ویو کرواساں کہ کس طرح ٹرن ہوئے کرساں اساں پلے آلے پاسے جانے واسطے پلائی موڑ توں۔ اے تکی سکنے ہو تساں۔ اے رستہ وا جناب، اے سامنے تساں کی بورڈ نظر آئی رہیا ہوسی اپر۔ اے رستہ جناب جانا وے اسلام گڑھ رٹھوعہ ہریام برج آلی سائیڈ پر۔ ٹھیک ہے، اے اسلام گڑھ آلی سائیڈ اپروں رستہ وے اور اس نی اے انٹرنس ہے۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت۔ اتھا جناب ساڑا ولاگ اینڈ ہونا وے۔ تے نیکسٹ ولاگ وچ انشاءاللہ تساں نال دوبارہ ملاقات ہوسی، نویں جناب ٹاپک اپر تساں نال جناب نا ایک نواں ولاگ آنساں۔ تے اللہ سوہنے نے حوالے۔